سلام زغبركم تخطاتلتي سينما سمرع على زينات بشكلتا حيزلكم قريبا لخو مساخم زلخو امير علي صناي مكتتال بينيام غرماي إذا حلف عمت مالته أبغى تشعر 4 أب عود سبورت قدم مشكلة تاسم وبورك الحرة مقبوء نقدر تشعر حموشتن من قدون بره كم زخونيو بركز بولو صدرابيت قدم مشكلة تاقم تاتو ماسفيرم أب أوانات صديا زكايد وغناي كلاسيك وردرات أب زكايد اللوزلو هم ودمام تلوم عمت نايز حلف عمت كبرو نمعك أبنا بتور دي فرانس زقنا إرترا وتقدماي أب زحادشنا وردر عمت زاقيتنا مدرخ عود كمز قباي كالن بينيام أب زحادشنا وردر عمتنا مدرخ عود بزي مزقابو تغلات إفكا أبو سنة بتصحك واخبير انت خونم ناي مدرخ عود كاب زي مزقب جن نوح وانات أغطير اللوم بينيام نمودأتك زي 10 حد حملة أما بالعسر تخلت مدرخ زرو فرنسا سالساي عودتو ناي تورد دحر من مزقابو زاقيتنا بقودنا عود كملس أي كألن زينت بدما أب هلو ناي بينيام قرماي كومانا سكفتا فتير اللوم ناي زحلف عمت عود بينيام قرماي للعود هاتينيرو دمكتهم بينيام زحلف عمت اب تور دي فرانس اما بالعسر تخلت مدرخ سالساي عودتو ناي تورد بمزقابو مستاب تشعسران كلتن اب جيرو دي ايطاليا استغونا تصفى عوت 4 ناي جراند تور مدرخ استعوت بحتاوي افريقيا او تقدماي سريع ويوم بينيام قداميت ناي مدرخ عود فرنسا دحر مزقابو ننبسو حدا كاب ناي كله كزي زقلطفو ناي قصبتا ورد كيلات سريع ويوم بزيكا زو ناي فلمات تصليم افريقياوي تور دي فرانس ناي مدرخ عوز تكونات صفه تقادماي كبال بقيعوم ناي زحلف عمد بقعتن قمنان بينيام غرماي نتا بوزح سمن زنا زينبرا انترمارش رئيس اقنعه معرتن عبيد خلبات كسرع ابكيعوان قدم حجون اب تاريخ ابكيباتو زي تفلطنا يو سي اي نطبي كتوهل الابكيعوايم بحفش هاد معوتات بينيام غرماي نقدم مشكله ايرتران اهغور افريكان كرعد كفترلو درخيت فتيروم أبز حلف قربات سامنتات بالسحو أكايدو ناي زعمت كنك أفتصنحة بالجماوي أبال تيمفيزما بالجماوي وونت فان أرتيوم ناي وونت فان أرت دوخم أجمع مرادمان أكايدا بينيام غرماي أبز حدشنا وردر عمت سلالود كوينو وتصنيحهم يخون مبر بركز بول تنتن تقلد مشكلة بينيام بس ناي زحلف عمت صرحو تاريخوني حدشنا وردر عمت قعزون أجنازيب كالعلي وونت فان أرت تزخف قزي زحلف زلو تقادماي كبلوخ قلت تسميعهم بينيام أبز عمت إذا زبهال عوت يبلون إذا حدشنا وردر عمت أو رحميا زيارة يتصلوا أبزل ولوجزي بينيام غرماي زاقيت بزي عوت يقعزالهم زاقيت أبز عمت تزبلت زحازو درجة أبسال ساي مدرخ فولتا الغارفي زحازو كالاي ترتايوم أبز غربا معلتات دما بينيام أبتيا كنتشن عسران كلتن ناي فيلما ناي ورلوتر عوت تقونات سيفو مس أفكار تقدم مشكلة تعلم زتلالي اللو قانت وفال قم تساتيفو شوعي ترتحيزم إذا متصيتات كم زحبرو إذا استقادا ماي أبني حدا معلتي ناي كلاسيك وردرات زلوو ناي دوا دارنت منفس جينا أبوتو كم زلو زنت صرقوان تخونا عوت قن إيمت يلن 10 أوار نحرم 3 مليسنا بينيام غرماي نقلتش 4 حدشنا وردر عمت بعوت أبتي أب أستراليا الزكاير صارف كوس كلاسيكيو مويس ونيروم زيد ما أبت عمت بلوز كمانا كهلو ومخانو نموادرتو نايمتن كقطا دول ذهبلو نيروم كم تتبي استقبل الدم عود سيركيت فرانكو بيل جدح رمقانو ابتور دي فرانس سلسنه مدرخ عودن غط عليها نطب مالان معواتن دمام اب صرف كوز حلف ملختي لك عوي كم زنبر يو امسكيروم لو معمت جن اب تعود تقادا ما يزدي بلازل على تمثال ناي بوديوم عود كدي باي كالن زاقيد 404 ناي يو سي اي نطبي اكيبلوم نصمي عوتات بينيام غرماي ناي زعمت كابتي غولي حقوق زغبرو قندي ناي قصبتا وردر كيلات زخون مقنقنتو اب غودن عوت ينصاففو بمهلاوميوم كم ابنت ايطالياوي ابالي تريك جوناثان ميلان زاقيت ابز حدش عمت شدشت ناي مدرخ عوتات تغوناصيفلوم ناينت بورد جرو دي ايطاليا خلت غزيك عوتلو زخاله جوناثان ميلان حدا خابتم نز حدش ناي وردر عمت بزغبا تلاليو من صامقوم زحفسلون زلو تقادمتيوم جوناثان ميلان اور حمله ناي زعمت نفلما غزي اب زور فرنسا كساتف مخانو بكلابو ليدر تريك ترغاغيصلوم كابتي زغرم بينيام غرماي بدرك عوتات اب صغملو زلو غزي جوناثان ميلان بيرترا وتقادماي امانيل غبر እግዚአብሔር ናተሐገዘ ኣብ ዓለም ቅድም ምሽከለታ የብለጭ ልጭምህላዊዮም ቁመናን በቅዓተን ጆናታን ሚላን ዝገልጠፋ ክለቡ ድማ ነተቀድመ ሕጂ ኣብ ቅጽበታ ውድድር ክዓውተን ኢላ ኣሚናን ኣብ ዙር ፍራንሳ ትልኮ ዝነበረት ማደስ ፔተርሰን ኣልያያ በጆናታን ሚላን ቀጠልያ ማልያ ቱር ዲ ፍራንስ ንምዕዋት ናብ ፈረንሳ ኣብ ምቕናዕ ትቃረብ ዘላ ጆናታን ሚላን ኣብ ዓመት 1948 ናይ ዩሲአይ ነጥቢ ኣኪብሎም
ቤልጅማዊ ያስፐር ፊሊፕሰን ውን ካብዝ ሓለፈ ዓመታት ሒዙ ሓደ ካብቶም ቀንዲ መወዳድርቲ ቢንያም ግርማይ ኮይኑ ዝርከብ ተቃዳማዩ ኣብ ጽዲ ኣብ ዝካየዱ ናይ ክላሲክ ውድድራት ናይ ምዕዋት ሕልሙ ከም ዝሓሰበ ይኸደል እኳ እንተዘየለ ነዚ ሓድሽ ናይ ውድድር ዓመት ብጽቡቕ ካብ ዝጀመርዎ ተቃዳምቲ እዩ ፊሊፕሰን ብክልተ መጋቢት ኣብ ቤልጅም ኣብ ዝተኻየደ ኩርነ ክላሲክ ኩርነ ቀዳማይ ተርታ ሒዙ ውድድር ብምዛሙ ኣብዚ ዓመት ናይ መድረክ ዓወት ኣመዝጊቡ እዩ እዚ ዓወት ድማ ክመጽኦ ካብ ዝኽእል ጸቕጥታት ኣናጊፍዎ ኣሎ ፊሊፕሰን ዛጊት ኣብዚ ዓመት 475 ናይ UCI ነጥቢ ኣኪብሎ ካልእ ቤልጅማዊ ኪኢላ ኣጽበታ ውድድር ዝኾነ ቲም ሜሪለር ውን ዝበለጸ ናይ ብሽክለታ ግዚኡ ኣብ ምሕላፍ ዝርከብ ተቃዳማዩ ሜሪለር ኣብዚ ዓመት ሒዝዎ ተበጊሱ ብዘሎ ፍሉይ ቁመና ድማ ሓደ ካብቶም ንቐጻልያ ማልያ ቱር ዲ ፍራንስ ንኽዕወቱ ብሕፁይነት ካብ ዝሰፍሩ ተቃዳምቲ ሰሪዕዎ ኣሎ ንህሉ ቁመና ናይ ተቃዳማይ ሰገንዘቤት ቤልጅማዊት ክለቡ ሶዳል ኩክስቴፕ ድማ ምስ ሬሜኮ ኤቫኖፐል ኣብ ቱር ዲ ፍራንስ ንኽሳተፍ ኮታ ሓዚኣትሉ ትርከብ ቲም ሜሪለር ኣብዚ ዓመት 6 ናይ መድረክ ዓወታት ከመዝግብ እንከሎ 686 ናይ UCI ነጥቢ ድማ ኣዋህሊሎም ቢንያም ግርማይ ኣብዚ ሓድሽ ናይ ውድድር ዓመት ናይ መድረክ ዓወት ብዘይምምዝጋቡ ኣርእስቲ ኮይኑሉ ዘሎ ቀንዲ ምኽንያት ዝሓለፈ ዓመት ዝተጎናጸፎ ሱር በተኻዊ ዓወታት እዩ ኣብ ገንት ወፈልገም ዝሓዞ 7ይ ደረጃን ኣብ ቮልታ አልጋርቬ ዝሓዞ ካልኣይ ተርታን ዛጊት ናይ ደረጃ ኤሊት ተቃዳማይ ዝሕዞም ደረጃታት እኳ እንትኾኑ ዓወት ግን ኣይኮኑን ኣብ ቱር ዲ ፍራንስ ዝኣክል 3 ናይ መድረክ ዓወት ኣመዝጊብካ ኣብቲ ዓውዲ ንዝነበረ ኣካይዳን ጠመተን ክሳብ ዝቐየርካ ንህዝቢ ኮነ ማዕከናት ዜና ካባኻ ብዙሕ ክጽበዩ ባይታ ዝፈጥር እዩ ብሓደ መዓልትን ብሓደ ውድድርን ብርክት ዝበሉ ነጥብታት ብምሕፋዝ ክህጥሩኻ ዝኽእሉ ናይ ክላሲክ ውድድራት ይቕጽሉ ኣለዉ ይኹን እምበር ናይ መብዛሕትኦም ተቃዳምቲ ጠመተ ናብ ከረማት ዝዓለመ እዩ ቁመና ተቃዳምቲ ኣብ ዝተፈላለዩ ግዜ ክብል ነጠቕን ክብል ዝረአ ቢንያም ግርማይ ድማ ሓደ ካብቶም ጸቕጥ ክበዝሑ እንከሎ በሎኽ ኢሎም ዝወፁ ተቃዳምቲ እዩ ናይ ዝሓለፈ ዓመት ታሪኹ ኣብ ቱር ዲ ፍራንስ ድማ ብቐረባ ክጥቀስ ዝከኣል ኣብነት እዩ ቢንያም ግርማይ ክሳብ ምጅማር ዙር ፈረንሳ ናብቲ ዝፍለጠሉ ቁመና ተመሊሱ ናብ ጎደና ዓወት ዝምለስ እንተኾይኑ እዞም ሕጂ ኣብ ቁመኑ መሰረት ገይሮም ዝለዓሉ ዘለዉ ሕቶታት ሓንሳብን ሓዋሩን ክድብዝዙ እዮም ናይ ዝሓለፈ ዓመት ቁመና ቢንያም ግርማይ ብደገፍቱን ኣብ ዙርያቲ ዓውዲ ብዘለዉ ኣካላትን ትጽቢት ከይተገበረሉ ኣብ ዓበይቲ መድረኻት ክትጥዕ ምኽኣሉ ዘመስከረ ተቃዳማዩ ኣብዚ ግዜ እዚ ቢንያም ናይ መድረክ ዓወት ከመዝግብ ተጸጊሙ ዝብሉ ዘለዉ ጽሑፋት ድማ ድሕሪ ግዜ ቢንያም ታሪክ ሰሪሑ ብዝብሉ ኣርእስታት ክቕየሩ ይኽእሉ እዮም ናይ ቢንያም ግርማይ ብዘይ ዓወት ጉዕዞ ናይ ዓመት ዓቕሊ ዝሓትት እዩ ኣመዝጊቦም ዘለዉ ውጽኢታት ዝኽፍኡ እኳ እንተዘይኮኑ ይኹን እምበር ስሙ ኣብ ዝርዝር ዕውታት ናይ ዓመት ብዘይ ምህላው በኣንጻሩ መዋድርቱ ኣስማቶም ብዓወት ኣብ ዝርቅሕሉ ዘለዉ እዋን ስሙ ኣርእስቲ ካብ ምዃን ዝዕንቅጽ እዩ ኣብ ቮልታ አልጋርቬ ምስቶም ዝቐልጠፉ ተቃዳምቲ ክምክት ከም ዝኽእል ኣንጸባሪቕ እዩ ኣብ ትልዑል ናይ ሹካ ፍጥነት ዓቕምኻ ከተርኢ ትሕተተሉን ኣንጻር ንፋስ ተፋጢጥካ ትውዕለሉን ጽንኩር ውድድር ገንቲ ወበልገውን ናይ ምግባር ዓቕሙ ጌና ከም ዘይማህመነ ኣመስኪር እዩ እቲ ቀሳሊ ፍጥነቱ ንስካትኡን ግን እቲ ኣብ ዝሓለፈ ዓመት ንዝበለጸ ውድድሩ ዝገለጸ ናይ መወዳእታ ሕንጻጽ ቀዳማይ ኮይንካ ናይ ምሕላፍ ዓቕሙ ክሳብ ሕጂ ሙሉእ ብምሉእ ኣብ ምርኢት ኣየቕረቦን ቢንያም ግርማይ ቀስ ብቐስ ናብቲ ታሪክ ዝስራሓሉ ቁመና ናይ ምምላስ ተኽእሉ ዝለዓለ እዩ መን ይፈለጥ ቀንዲ ኣተኩሮ እውን ግዜ ብግዜ ናብ ዙር ፈረንሳ ምስ ጥርዚ ብቕዓቱ ንኽምለስ ከም መደብ ሒዝዎ ይጓዓዝ ይህሉ ኣብ ወዜማ 25 ዓመት ዕድሚኡ ብምህላው ድማ ኣብ ቅድሚኡ ንብዙሕ ዓወታት ከጎናጽፎ ዝኽእል ዕድመ ዝተረፎ ተቃዳማዩ ከም ቲም ሜሪለር ያስፐር ፊሊፕሰን ጆናታን ሚላንን ኣቐዲሞም ናይ መወዳእታ ካርዶም ዘርጊሖም ኣብ ዝዕወትሉ ዘለዉ ግዜ መን ይፈለጥ ቢንያም ግርማይ ካርዱ ሓቢኡ ኣብ ልክዕ ሰዓት ንኽደርብያ ይጽበ ይህሉ ዛጊት ካብ ቢንያም ኮነ ካብ ክለብ ኢንተርማርሼ ንህሉ ቁመኑ ዝገልጽ ሓበሬታ ይተዋህበን ይኹን እምበር ኣብ ደረጃ ናይ ወርልድ ቱር ጋንታን ውድድርን ክሳብ ዝሃለኻ እሞ ድማ ዝሓለፈ ዓመት ብዝሰርሕካዮ ተኣምር መዛረቢ ማዕከናት ዜናን ህዝቢ ዓለምን ተነርካ ኣብዚ ግዜ ብኣንጻሩ ብዘይ ምዕዋትካ መዛረቢ ኣርእስቲ ክትከውን ባህርያዊ እዩ ቀጽልቲ ውድድራቱ ኩነታት ቢንያም ኣበይ ደረጃ ከም ዘለው ንጹር ሓበሬታ ክህቡ ትጽቢት ይግበር ኣብ ተሪፎም ዘለዉ ናይ ክላሲክ ውድድራት ድዩ ንዓወት ካሃድን ዋላስ ክለቡ ናብ ቱር ዲ ፍራንስ ግዜ ብግዜ ናብ ጥርዚ ቁመኑ ሒዛቶ ከተቕንዕ ዛጌት ንጹር መልሲ ዘይርከቦ እዩ እዞም ኣርእስትታት ኣብ ቦቶም እናሃለዉ ቢንያም ግርማይ ረቡዕ 2 ሚያዝያ ኣብ መበል 25 ዓመት ዕድሚኡ ኣብ ናይ ሓደ መዓልቲ ናይ ክላሲክ ውድድር ድዋርስ ዶርፍ ላንደርስ ክጽመድ እዩ ኣብ ዝሎም ዓመት መበል 79 ግዜኡ ዝካየድ ዘሎ ውድድር ድማ ተቃዳምቲ 184.2 ኪሎሜትር ዝርሕቐት ውድድር ክሽፍን እዮም ቢንያም ግርማይ ኣብዚ ውድድር ሎም ዓመት መበል ካልኣይ ግዜኡ ክሳተፍ ዝሓለፈ ዓመት ንፈልማ ግዜ ኣብዚ ውድድር ኣብ ዝኣተወሉ ምስ 10 ርእሱ ብዘጋጠሞ መውደቕቲ ውድድሩ ክዛዝም ኣይከኣለን ኣብ ነይሮም ዓመት ውድድር ድማ ቢንያም ግርማይ ኣንጻርቶም ኣብ ብሉጽ ቁመና ዝርከቡ ከም ያስፐር ፊሊፕሰን ጆናታን ሚላን ኣሜሪካዊ ማቲዮ ጆርጊንሰን ዴንማርካዊ ማድስ ፔደርሰን ቤልጅማውያን ቲም ሜሪለር ወንት ቫን ኣርት ቲም
ولنسن جوردي ميوسن أمريكاوي ماغناس شيفيل نوروجاوي يوناس أبراهامسن زأمسلو تقادمتي بخرو عوتو نمهدان كتامات أميوم زحلف عمد نزور الدر أمريكاوي أبال كلب تيم فيزما ماتيو جورجينسون تعويتو لمنبارو أيرسعن أبز حديثنا ورد عمد عود بزي ممزقابو أرأس معكنا زيناك خون جميل الزولو بينيام قرمي أبعلة لداتو معالتي تسومو لقامو يفتح دا يخون ربع خلط ميهازيا نمبل 7 شعات نجزيو زكاد وارس دور فلاندرس كمل سيوم كان سينما السمرة بزقات أمي نبينيام قرمي انقوعتو ولدكا كتبل تفتوم باركز غبركم تختاتل سينما السمرة نايلوم تحسطونا أبزي نزازم بمكتتالكم أزينا نمسجن سلام